اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد جاكم مسكوت وجه إسراء الزوران استيكون نذكره بما تيسر بسورة سبحان اندت تناكر فتولدوا قبضة يورنا بامسان دامت أسرى بعبده حي لا يموت جبريل الله كان وسري ولالت أسرى بعبده جواد كريم مركوبا متعلت من دار السلام مسرج هنا كذا ملجم سيدنا جبريل هنا خادم أوتت وسري من بيت الحرم إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد يدرسوا قذيا في مسجد الشام تبورا قردوا بأمر الحكيم براكم قمنا بارلبت مقام جبريل أدرقنا زانت إيكام تزا جميع الأنبياء نحمدنا رب تمام تزاقوا هلا فبعد السلام نوتطوا السري وجبريل بسلم ما سمت يالو قذيا بحوابتام ستر سمنا وجبل تهم بعد ما ينقر بعرب كلام بلوالو جبريل عليك السلام إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد ستوسراچو ينقر مهلتنا يدرسنا عيسى ابن مريم اندهدو قرون هي واستهون وانت المطوع وانت الامين نحن وزرك وهو مصطفى نايم ملس انده نقرم قرطنا بلو علاچو منو سمتاچو الزبور سيوارا عجب سمتاچو سيناقر توراتو نصره لتلوحتن ملكتو يملسال بلو ساين قال ليتو منو سمتاچو الزبور سيوارا يملسال بلو لليتو ساين قال وننده بالله بترقا بنور قلاتم زلك هواون جامعون أدركوا هرب السماون تزاقوا بسماء جامعون دمت يا سماء ملائكة كمال يا دمت إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد أجب حواونا وطوبا ورقلاتم سماون سيبقانا لو تقدم عرشك وشوق لمسير قدم ناية الكبرى وحجاب العظم رحمن ما لو عليك السلام شو من الناس دريوا بسبات تقلم دهر عبدون وزمن خادم مسام بالوسيلة وأوتا جامهن محمد على ورقة وعرشن يتكره الله بفرعون تزاكو هرنا سير جبريل قارا يدرسوا قذين جبريل سفر على وتنقريهن مكاكر أنت من ديته دنيا من ديكر إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد على الناس يبقى قفتر درقه ينور بحر نبار وسط نكره وتعب مالك ودعو تشاقر وباتحياته يتنقاقروا قفتروا جبريل تقمت ينور بحر نبار وسط سمت تعب مالك ودهنا سلت تعرست وتا ما يتمچ تقمت رفرف الرسول يا زون روت رحمن امتال رحمن تفيت حجاب قلت لما يملمنت لما يمسط من يهون تلال تزهب لت حالو ملائكه يزلقوا معنا ورفرف الوصال يزوت يبنناو احمد انه حجاب انه امام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرم شفيع الورى اللهم صل على محمد وقال رضواننا وكوالله يقدم ستهدوا طول سمونا يجنن على النباب جدو تزاكو قبانا بالنسو ليواتو ملايكوچون قياسونا كومتو علوتا ين لخديجة ستو يا متو تكاسر سر لبات بسر خديجة كبرى تبالوبات فاطمة بسر زهرة تبالوبات حسن حسين سبطين هنوبات يا بيتو يا زون يا قوال بالبيت تزا تملسوا يزلقوا قزين سماء الدنيا يا مسراج جبريل سيدنا يا حرم زمان تملس دهنا تبقى نبيت الله تازا ينن نور أسار يزان نور تيزا واستقروا الله سجو ترقصوا نزا إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد إمام الحرم ونجب
መሬቱን በሰጋር ሐዋውን በሱለም ሰማውን በጫማ ያን ሁላ መንገድ ተመልሰው መጡ ምንጣፉ ሳይበርድ ተሰበሰቡና ይሄን ያልሆነ ብለው ቢነግሯቸው አቡበክር በቀር የቀረው ጠናቸው ተቀበሉ ብለው ያዟቸው አህመዱ ሲዲቅ ተጠቀሙ የቀሩት ተጎዱ አስፈለ ሳፊልን ጀሃነም ወረዱ ጌታ መርኩቡ ብራቅት ነው ሰጋሩ ፈረሳ ደልገመል አልታወቀ ዘሩ ከመሰል الرعد ጮሃል ድምሩ አይኑ ደረሰበት ይረገጣል እግሩ የነበረበት ምሩቅ ነው አገሩ የሰይድ መርኩብ ብራቀበት ባጣው መካ ቢቅበጠበህ ጅብሪል የተውቆጣው ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد بلو على بقطع براقم سيدي سامحني خالق بازل الهام بطلبني طوعان تمثلوني في تيقومبني مبلات متتاتين عشقو كالكالني ينافقوتو تناسم من أرقني أهون في تنبايا ويبسون تنبني أهون يوانن ديوانتي هولو ديانيا نركاب ترقتن كوتابنيا نالزام في تهلم برككلتنيا يا ناسيتو يا مريم وچوينيا أنت يا سماي زما بدر طورنيا يا سيدي إسرافيل يا جبريل قادنيا تخلقوا قلبه عندي كان التنيا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد على وتركم وسيدي سموي بزالاي دكم واحدي قبولني في عرض السحران اللي تستقوني ومتكون سشفوا لتقمطوني جبريل بلو على يوم المحشر تهلم مقرنيانا ومركب يمساته ومحمر بجانو زابون النكاوم يا دم يوجشا لقومون النكاو يبال اجمد بشا بكون يكون يفعل ما يشاء مركب فتان وراكب اندشا من يامر براك يامر كرجان جليل يكون بكم مسافجا تجنو يمتاو لمصطفى بجا يدرسوا كذا في محل الاسنا سيدنا جبل كنفن زرقانا ابو الوالوات رحمر جتا جيتنا امام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على مكيوش كم مكرو ما تالي قلوات جبريل الله كنان اندي اتهدرالوات سيد ابو بكر رفيق هنوات علي واندمون درم يادربات يانقذ يتاوق يا علي جقننت احمد الله مقدل يمتاون جفران بچاون طبقوا علي سيفرا مودد ونن مودد ونن علي تونت دوالن احمدين تازز قبت سوقوت تكان نبروبت ان يلمت بلو واندم يسيموت تزاقوا بلو على ربنا الجليل لان جبريل لنا إسرافيل علي هيدونا بمحمد سفر ستبقوا درو بچاون انديادر انداينا كابلوا يشرين وچشر زنبن ديار فبتن كوان للا نقر سيف الله المسرور جند الله الأكبر إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد جبيا يمتا جفرا عليهم فرانا ناس ما دبدبا سيتكوناتنا ابات شهد وديتنا ولنا اسمع ارغا نبركوت جابر بتفي بمتاو جرون كفار قددو እንደ ሰው በመንከፉ ቀረደ ቀደረ ተዛኩት ጀዋን ረገፈም ድረና አባቱ ሄደበት እንድትናገረን አላህ ያርገውና ለዓዛብ النار እንደተናገረ በቁርአን ሰጠረ ቢሰልም ብሎ ወቢሰል ቀራረ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام جبا በመከዮች አለቅት በደሏት አስማን የአቡበክር ልጅን አንገፋይቱን የአይሻን እህት የወልይቱን የዑርወትን እናት የፉቀሃውን የዙበይርን ዘውጀት የሐዋርዩን ደሟን አፈሰሰው አባቷ ገገነ ያን የመታበትን አረገው ረሕማን ለዓዛብ በስተቀር ሰባት በሉትን ተዛ በረበሩት መካን ዙሪያውን አጡት ፋናቸውን የሄዱበትን ሸይጣኑ ሲናገር ከላሙን ሰሙት ሁለት መንገደኞች የወጡ ሌሊትን ቆዳይዳ ደረሱ ነዓቲካ ቤተ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام
ሁደይዳ ደረሱና አቲካ ቤት ብሎ ሲል ሰሙና ሱራቃን ለመኑት ተሰበሰቡና 100 ግመል እኮን እንስተሃሉና ቢሆን ግደልልና ለዛ ማርከልን የጠገበይ ባድራጭኖ በማለዳ ያን ጊዜ ነገሩት መድረሱን ሁደይዳ ሱራቃ ዘለቀ ሌሊት በማለዳ ወቃላ አቡበክር ጃና ሱራቃ እኔ ስለሞት ቢሻውና አንተ የሞትኩ እንደው ለካ ሊቃ በቃ አህመድም አልወት ምን ያስለቅስሃል አላህ የሆነው ሰው ማን ሲሞት አይተሃል አህመድም ተፍሲሉ ሲድቅም ሲያለቅሱ ሱራቃ ዘለቀ ፈጣናት ፈረሱ ረህማንም አለ ወህያ ወረደና መክዮ ይሰደዱት ሱራቃ ሊገልህ ዑመር የለም ብለው እንዳያዞርልህ ሐምዛ የለም ብለው እንዳያስወጣልህ መክረው ሰደውታል ብቻህን ሊገልህ ይሄንን እንግዲያ ማን ያስተናግድልህ አብሽር ያ ሐቢቢ ላንተ መከርንልህ የሚጋለብህ መሬት ተያዘልህ ኢማም الحرام ያሽ ተባልኩኝ ተያዝ ብላለችው መሬት ላኪን ባልተጣራ ባላላ ቤት ይገባ ነበር ቃሩን ገባበት فقال ربنا القوي المتين እንኳን ሱራቃና ፍርዓውንም ሐማን ما علمت لكم من اله غيري ብሎ ያለውን በጅምጅማ ፈረስ ያባሩ ሙሳን እሳቱን ሊያጠፋ በኒ እስራኤልን አፉን ከፈት በየባህር القلزمን አፉን ከፈተ ቆና 12ቱን አላረኩትም ወይ ካለም ይኩን ለሌላ አደረግነው የመለኩትን ስንቱን አጠፋነው ለቁጥር የሚያዝን ዓድና ሰሙድ ሞት ካንፈርስን ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد አጀብ ያረጉትን አርገው መኮች ቢያስወጡት መንገድ ወላይ ዋሻው አስጠጋውት صاحب الحمزيان እንደተናገሩ اخرجوه منها واواه الغار لقتنا وتزاملهم بقدر حمام بنقلال وعنكبوت ودرو امام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرام شفيع الورى اللهم صل على محمد ሲዲቅ ተቀድሞ ነው ዋሻው ገቡና ሸማውን ተልትለው ሽንቁሩን ዘጉና አንድ ሽንቁር ቀረ ሸማው አለቀና ተዛ ያንን ሽንቁር በጫማው ዘግተው ነፈኽ ይዘው ላይ ሙስጠፋ ተኝተው ተወዲ አየቱ መጥቶ ነደፈወት እንዳይነቁ ብለው እንዳላስነሳወት እግረ ወሶበረና አንጀተወት የሰ ሙስጠፋ እኮ ኸድም ባወፈሰሰ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد ኢማም الحرام ነጀብ ተዛኮነቁና ምን ሆንከ ቢሉት አልወት ሉዲቅቱ በጀወ ቢነኳ ሰከነይ ሱሚቱ ያን ጊዜ ቢሽሩ በዛው ጠንቅሞቱ እንዲህ አለ ሷሂብ በፊትም አላለፈ በኋላማ ይመጣን ደጁ መለስ አርጎ ስደት የሚወጣ ጦሙን እያደረ ሳይበላ ሳይጠጣ እኔ ለሙት አለ ሱራቃ ቢመጣ እግሩን የመከተው ለሐየት ይረግጣ እንደ ጣይ ጀበ ቦጋለ ፊሻቲ አቲካ በጀወ የነኩት መሆኑ በረካ አቲካ በላለች ከበደ ይጨነቀኝ ደጅ መሆናችሁ ቤት አንዳችለኛ ረሂብ አለላችሁ ተዘይፈየል በቀር ገንዘብ እንደሌለኝ አላህ ያውቅብኛል ጌታዬ ጌታችሁ ተራባችሁ እንደው እሷን ልስጣችሁ በላዋሏት አህመድ ምነው አትረባን አልበለን ተጣት ፈቃድ አድርግልን ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد ሳበችና ወስሪያ በተሰጠወት በበረካጀ ወጋቷ እንዲያበሷት አኮለና ጋዲና አንጭልኝ አሏት ሰው ጋዲ አድርገው አሰዋለቧት ሶስት አኮለ ወተት አሉት አለባት ተዛ ያንን አህመድ ያለቡትን ወተት ጠጡት ሲጠግቡ የተከተሉት አለቡና ሰውም ጥቂት ቀመሱት ሶስት ጊዜ ፉታሉ እንደ መድኃኒት እዛ ነው ሕክማ ነው የተናገሩት እዛ ነው ሕክማውን የተናገሩት አሉ ሳቂል ቀውም ያኺሩሁም ሹርባ አንቺም በረካውን ፍየሊቱም ተርባ አሚን አለችው ተፊተ ወቀርባ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد
መቼም መጥገብ የለም መብላት መጠጣት ኡሉል አዝሞቹ ሙርሰሎይ ቤት እሰወተቱና ላቲካ ሰጧት እሷም ጠጣችና ደሞ ተረፋት ለባሏም ፈንታውን አኖረችለት ሲመጣ ቢጠጣ ያነኩትን ወተት በእጅ በቀልቡ ላይ አላህ ኢማን خلقበት ሲጋበዝ አደረ የዛለት ሌሊት ሲነጋ ቢጠይቅ ቁባ ሰፍሯል ቢሉት የሙሐመድ ጉዞ እዛ ደረሰበት ቤተሰቡን ይዞ የሰለመው ቁባ ሲሰራ መስጂድ የአቲካ ባል ነው የኡማ ማዕበዲ ተዛያች ፍየል እንደው ስታልባት ብዙ ኑራ ሞተይ በዑመር ሹመተይ ማመር ሐራም ሸፊዕ ወራ اللهم صل على محمد اللهم صل على محمد شفيع الورى اللهم صل على محمد ቁባ ሰፈሩና በተቋ ምሰሶ መስጂድ ተሰራና መዲኖች አንሷሮች በአንድነት መጡና ተቁባ ተነሱ ገቡ እኮ መዲናን አልহামዱሊላህ ይድረሰው ምስጋና የሰይድ አቡበክር ዝናቸው ሲሰማ የተባሉት ሁሉ በቁርአን ረህማ ባደመቀ ሁሉ የአህመድን ከተማ እኔማ ደነገጥኩ ጥቃትኩን በሰማ መንገላታቱን በዛ በጨለማ እባብም እንደፉ ንግረው እስቲ ደማ ደግም ደሳለኝ ቅሷውን በሰማ የደገሰለውን አርሐመ الرحማ الحمد لله بعدد النعمة إمام الحرم شيل ورا اللهم صل على محمد اللهم صل على محمد إمام شفيع الورى اللهم صل على محمد ደግሞ መስኮቱ ወደ እስራኤል ዞረ ነስቲኮን እስከረው بما تيسر بسورة سبحان እንደተናገረ በተወለዱ እኮ በ9 ወርና በ51 ዓመት አስራቢ አብዲ ሐዩ ላ የሞት ጅብሪል ላከና ወሰደው ለሊት አስራቢ አብዲ ጀዋዱን ከሪም መርኩብ መጣለት من دار السلام مسرج ሆነ ከዛ ሙለጀም ሰይድና ጅብሪል ሆነ እኮ ኻዲም አውጥቶ ወሰደው من بيت الحرم إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد የደረሱ ጊዜ في مسجد الشام ተቦራ ቆረዱ بأمر الحكيم ቦራቅም ቆመና ባለበት መቃም ጅብሪል አደረገና ዛንተ ኢቃም ተዛ ጀሚዑ الانبياء احمدን አረጉት ኢማም ተዛቆ በኋላ فبعد السلام ናውጥቶ ወሰደው ጅብሪል በሱለም ሰመት ያሉ ጊዜ በሐዋ በጣም ሲጣራ ሰመነው ጀበሉ ቲሃም بعد ما ينقر بعرب كلام بالولو جبريل عليك السلام إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد ስትወስዳቸው የንቀርሙ ሁለቱን ኢድሪስንና ዒሳ ኢብኑ መርየምን እንደሄዱ ቀሩ እኔ ወስታሁን ወአንተ المطوع وانت الامين አሁንም ወሰርከው ይሄው ሙስጠፋን አይመለስ እንደው ነገረን ቁርጡን ብሏላቸው ምን ነው ሰምታችሁ ዘቡሩ ሲያወራ አጀበ ሰምታችሁ ሲናገር ተውራቱ 12 ለውህተና መለከቱ ይመለሳል ብሎ ሳይነጋ ለሊቱ ምን ነው ሰምታችሁ ዘቡሩ ሲያወጋ ይመለሳል ብሎ ለሊቱ ሳይነጋ አሁን የሆነ እንደው ባለህበት እርጋ በኑሩ ቀላጥም ዘለቀ ሐዋውን ጫማውን አድርጎ ሄደበት ሰማውን ተዛቆ ቢሰማይ ጫማውን ድምጥ የሰማይ መላእክት ቆመው ሊያዳምጥ ኢማም الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد عجب حواونا وطوبا ورقلاتهم سماون سيابقانا لو تقدم عرشك وشوق لمسير قدم ناية الكبرى وحجاب العظم رحمن مالو عليك السلام شو من الناس دريو بسبات تقلم دهر عبدون وزمن خادم مسام بلوسي لو اوتا جامهن محمدنا لورقة وارشن يتقره الله بفراون تزاكو هرنا سير جبريل قارا يدرسو قذين جبريل سفر نالو تنقريهن مكاكر أنت من ديته دنيا من ديكر إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد على الناس يبقى قفتر درقه يا نور بحر نبار وسط نكره وتعب مالك وداو تشاقره وباتحياته يتنقاقره قفترهن جبريل تقمت يا نور بحر نبار وسط سمت تعب مالك ودهنا سلت تعرست وتا ما يتمچ تقمت رفرف الرسول يا زو الناروت رحمن امتلا رحمن تفيت حجاب قلت لما يملمنت لما يمست من يهون تلال تزهبلت حالو ملائكه يزلقوا معنا ورفرف الوصال يزوت يبنناو احمد انه حجاب انه امام الحرم شفيع الورى اللهم صل على محمد
በቃለ ሪድዋኑን አውቄዋለሁ ቅድም ስትሄዱ ጦር ሰሙና ሂጄንን አለና በአብጀዱ ተዛ እኮ ገባና ቢነሱ ሊወጡ መላይኮቹን ዕቃ ያዙና እኮ መጡ አሉ ይህንን ለኸዲጃ ስጡ ያ ያመጡት ዕቃ ሲሮ ሲራ አለበት በሲሮ ኸዲጃ ኩብራ ተባሉበት ፋጢማ በሲሮ ዛህራ ተባሉበት ሐሰንም ሁሰይንም ሲብጠይን የሆኑበት ቤቱ የያዘውን ያውቀዋል ባለቤት ተዛ ተመለሰው የዘለቁ ጊዜ ነሰማው ዱንያ የምስራች አለ ጅብሪል ሰይድና የሐረሙ ዘማይ ተመለሰ ደህና ጠበቀችውና ነበይቱላህ ታዛ የነን ኑር አሰር የዛን ኑር ተያዛ ውስጥ እግሩን ላሰችው ተረገዙን ይዛ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد يا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد يا إمام نجب مريتم بسقار حواهم بسلم سماهم بجامع ينهلا من قدي تملسوا مطوا من تافو سايبردي توسبسبونا نهن يالهن بلو بنقروا عجو تابو بكر يقروا طناچو تقبلوا بلو يازواچو احمد صديق تتقموا يقروا تقودوا اسفل السافل جهنم وردوا ጌታ መርኩቡ በራቅት ነው ሰጋሩ ፈረሳ ደልገመል አልታወቀ ዘሩ ከመሰል الرعد ጮሃል ድምሩ አይኑ ደረሰበት ይረገጣል እግሩ የነበረበት ምሩቅ ነው አገሩ የሰይድ መርኩብ በራቀበት ባጣው መካቢቅ በተበህ ጅብሪል የተቆጣው ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد يا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد ብሎ አለ ቢቆጣው ቡራቀም ሰይድ ሳሚሕኒ ኻሊቅ ባዘል الهام ቢጥልብኝ ጧን ተመስሎን ፊት የቆመብኝ መብላት መጠጣቴን ዕሽቁ ከለከለኝ የናፍቆቱ ጥናት ሰመመን አረገኝ አሁን ፊቱን ባያው ይብሱን ጠናብኝ አሁን የሆነ እንደው አንተ ሁሉ ዳኛ ነርካብ ተረግተን ከውጣብኛን አለዛም ፊትህ ለምበርከክ ልተኛ የናስየቱ የመርየም ወጮኛ አንተ የሰማይ ዘማች በድር ጦረኛ የሰይድ ኢስራፊል የጅብሪል ጓደኛ ተኸለቀው ቀልበህ አንዴ ቀናል تنيا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد على وتركم وسيدي سموي بزالاي دكم واحد قبولي في عرض السحران اللي تستقوني ومتكم سشفوا لتقمطوني جبريل بلو على يوم المحشر تهل مقرنيانا ومركب يمساته ومحمر بجانو زابون النكاوم يا دم يوجشا لقومون النكاو يبالج مدوشا بكون يكون يفعل ما يشاء مركب فتان وراكب اندشا من يامر براك يامر كرجان جليل يكون بكون مسافجا تجنو يمتاو لمصطفى بجا يدرسوا كذا في محل الاسنا سيدنا جبل كنف زرقانا ابو على واد الاحمر جتا جيتنا امام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد مكيوش كم مكرو ما تالي قلوات جبريل الله كنان انديات هدرالوات سيدي ابو بكر رفيق هنوات علي واندمون درم يادربات يانقذ يتاوق يا علي جقلنت احمد الله مقدل يمتاون جفران بچاون طبقوا علي سيفرا مودد ونن مودد ونن علي تونت دوالن احمدين تازز قبت سوقوت تكان نبروبت ان يلموت بلو واندم يسيموت تزاكو بلو على ربنا الجليل لأن جبريل لنا إسرافيل عليين هيدونا بمحمد سفر ستبقوا دروا بچاون انديادر انداينا كابلوا يشرين وچشر زنب انديار فبتن قال لا نقر سيف الله المسرور جند الله الأكبر إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد جبيا يمتا جفرا عليهم فرانا ناس ما دبدبا سيتكوناتنا ابات شهد وديتنا ولنا اسمع ارغا نبركوت تشابر بتفي بمتا وجرون كفار قددوا اند سو بمنكفو قرد قدر تزاكوت جوان رغفم درنا ابات هدبت اندتناغرنا الله يرغونا لعذاب النار اندتناغر بقران ستر بسلم اربلوا وبسل قرار امام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرام شفيع الورى اللهم صل على محمد امام الحرام جبا
جب مكة وشالكت بدلوات أسمان يا أبو بكر الجنان قفايتون يا عائشة نهتي وليتون يا عروة النات فقهون يا زبير زوجتي حواريون ديمانا فسس واباتها ققن يا أني متابتنا رقو رحمن لعذاب السكر سفات بلوتن تزاب ربروت مكان زورياون عطوطفانا چون يهدوبتن شيطانو سناقر كلام سموت ولمن قدنيو چواتو لليتن قديدا درسونا عاتق بيت إمام الحرام شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع اللهم صل على محمد قديدا درسونا عاتق بيت بالوسيل سمونا سراقا لمنوت تسبسبونا متوق ملكون النستحالون بيوان قديل لنا لزامار كلن يتقفي بادراجن وبمالديا ينقذ نقروت مدرسون قديدا سراقا زلق للت بمالديا وقال أبو بكر جانا سراقا أن يسلموت بشاونا أنتو يموت كنده لك لك بكا أحمد مالوت من يسلق سهال لأن الله ونوسى وما انسي متايتهال أحمد توصيلو صدقم سيالقسو سراقا زلق فتانات فرسو رحمن مالا وحيا وردنا مكيو يسددوت سراقا لقلك عمر يلم بلو اندي أزور لك حمزة يلم بلو اندي أسوطان لك مكرو سدوتال بچهل لقلك إيهنن انقر يامان يستناقر لك أبشر يا حبيبي لان تمكرن الله يمي قال لببع مريت تيازل له إمام الحرام شبير اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شبير اللهم صل على محمد يا اشتبال كوي تياز بلالچو مريت لكن بالتطار بالالا بيتا بيت يقبا نبر قارون قبابت فقال ربنا القوي المتين انكون سراقنا فرعون محمان ما علمت لكم من إله غير بلو يعلون بجمجما فرس يبارو مسان نسات ليطفى بني إسرائيل عفون كفت بي بحر القلزمن عفون كفت ابقى نسره لتن انا لا ربكتم ويكأن لم يكن لليلا درقنا يملكتنا سمتنا طفانا ولو قدر يمياسنا عادنا سمود موتي كان فرسنا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام أجب يا رب تنارقو مكوش بياسوطوت أنا من قد والله وانشو استقاوت صاحب الحمزيان اندي تناقروا أخرجوه منها وأواه الغار لكتنا وتزاموا لهم بقدروا حمام بنقلال وعنكبوت فدروا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد صدق تقدمون واشاو قبونا شمون تلتلو شنكرون زقونا ناندي شنكر قرر شموان لقنا تزايان شنكر بجام وزقتو نفخ ذولاي مصطفى تنيتو تودي حية متون الدفوات نندين قبلو اندي الاسن الساوت اقرأ وصبرنا انجتوت يسا مصطفى كو خدم با وفسس إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام نجب تذاكونا كنا من هون كبيلو تالوت لديغتو بجوابنا كواسا كان يسميتو يانغزي بشرو بزاو تنكموتو اندي حال صاحب في تمال اللفا بحالا ما يمتان دجو ملسارغو سدت يميوتا طومني الدرساي بلا سايتتا اني لمتال سراقا بمتا اقرون يمكتو لحية الرقطة اندي تاي جبب وقال في شاتي عتيقا بجوا ينكت مهون بركة عتيقا بلا لج كبد ينشنك يدج مهوناتيو بيت عندك لن يرحب على لاتيو تزيفي البقر ገንዘብ እንደሌለኝ አላህ ያውቅብኛል ጌታዬ ጌታችሁ ተራባችሁ እንደው እሷን ወለስታችሁ በላዋሏ ተዕመድ ምነው አትረባን አልበለን ተጣት ፈቃድ አድርግልን ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد ሳበችና ወስሪያ በተሰጠወት በበረካቸው ወጋቷ እንዲያበሷት አኮለና ጋዲና አንጭልኝ አሏት ሰው ጋዲ አድርገው አሰዋለቧት ሶስት አኮለ ወተት አሉት አለባት
تزايان أحمد ያለቡትን ወተት ጠጡት ሲጠግቡ የተከተሉት አለቡና ሰውም ጥቂት ቀመሱት ሶስት ጊዜ ፉታሉ እንደ መድኃኒት እዛ ነው ሕክማ ነው የተናገሩት እዛ ነው ሕክማውን የተናገሩት አሉ ሳቂል ቀውም ያኺሩሁም ሹርባ አንቺም በረካውን ፍየሊቱም ትርባ አሚን አለቸው ጥፊ ተወቀርባ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام መቼም መጥገብ የለም መብላት መጠጣት ኡሉል አዝሞቹ ሙርሰሎይ ቤት እሰወተቱና ላቲካ ሰጧት እሷም ጠጣችና ደሞ ተረፋት ለባሏም ፈንታውን አኖረችለት ሲመጣ ቢጠጣ ያነኩትን ወተት በቀልቡ ላይ አላህ ኢማን خلقበት ሲጋበዝ አደረ የዛለታ ሌሊት ሲነጋ ቢጠይቅ ቁባ ሰፍሯል ቢሉት የሙሐመድ ጉዞ እዛ ደረሰበት ቤተሰቡን ይዞ የሰለመው ቁባ ሲሰራ መስጂድ የአቲካ ባል ነው የኡማ ማዕበዲ ተዛያች ፍየል እንደው ስታልባት ብዙ ኑራ ሞተይ በዑመር ሹመት ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد ቁባ ሰፈሩና በተቋ ምሰሶ መስጂድ ተሰራና መዲኖች አንሷሮች በአንድነት መጡና ተቁባ ተነሱ ገቡ እኮ መዲናን አልহামዱሊላህ ይድረሰው ምስጋና የሰይድ አቡበክር ዝናቸው ሲሰማ የተባሉት ሁሉ በቁርአን ሩሐማ ባደመቀ ሁሉ የአህመድን ከተማ እኔም አደነገጥኩ ጥቃትኩን ብሰማ መንገላታቱን በዛ በጨለማ እባብም እንደፉን እግር ውስጥ ደማ ደግም ደሳለኝ ቅሷውን ብሰማ የደገሰለውን አርሐመ الرحمة الحمد لله بعدد النعمة إمام الحرم الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد ደግሞ መስኮቱ ወደ እስራኤል ዞረ እስቲኮን እስከረው ቢማ ተየሰረ በሱረቲ ሱብሃን እንደተናገረ በተወለዱ እኮ በ9 ወርና በ51 ዓመት አስራቢ አብዲ ሀዩላ የሞት ጅብሪል ላከና ወሰደው ለሊት አስራቢ አብዲ ጀዋዱን ከሪም መርኩብ መጣለት ምን ዳሪ ሰላም ሙሰረጅ ሆነ ከዛ ሙለጀም ሰይድና ጅብሪል ሆነ እኮ ኻዲም አውጥቶ ወሰደው من بيت الحرم إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد إمام الحرم يدرسوا قضية في مسجد الشام تبرا قردوا بأمر الحكيم براكم قمنا بارلبت مقام جبريل أدرقنا زان تإيكام تزا جميع الأنبياء أحمدنا ربط إمام تزاقوا بحلا فبعد السلام نوتطو السريع جبريل بسلم ما سمت يالو قضية بحوا بتام ستار سمنا وجبل تهم بعد ما ينقر بعرب كلام بلوالو جبريل عليك السلام إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد ስትወስዳቸው አየንቀርሙ ሁለቱን ኢድሪስንና ዒሳ ኢብኑ መርየምን እንዲሄዱ ቀሩ እኔ ወስታሁን ወአንተ المطوع وانت الامين አሁንም ወሰርከው ይሄው ሙስጠፋን አይመለስ እንደው ነገረን ቁርጡን ብሏላቸው ምን ነው ሰምታችሁት ዘቡሩ ሲያወራ አጀበ ሰምታችሁ ሲናገር ተውራቱ 12 ሎህተና መለከቱ ይመለሳል ብሎ ሳይነጋ ሌሊቱ ምን ነው ሰምታችሁት ዘቡሩ ሲያወጋ ይመለሳል ብሎ ሌሊቱ ሳይነጋ አሁን የሆነ እንደው ባለህበት እርጋ በኑሩ ቀላጥም ዘለቀ ሐዋውን ጫማውን አድርጎ ሄደበት ሰማውን ተዛቆ ቢሰማይ ጫማው እንደምጥ የሰማይ መላእክት ቆመል ያዳመጠ ኢማም الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد عجب حواونا وتوبا نور قلاتم سماون سيابقانا لو تقدم عرشك وشوق لمسيل قدم ناية الكبرى وحجاب العظم رحمن مالو عليك السلام شو من ناس دريو بسبات تقلم دهر عبدون وزمن خادم مسام بلوسيلو اوتا جامهن محمدنا على ورقة وعرشن يتقره الله بفراون تزاكو هرنا سير جبريل قارا يدرسو قذين جبريل سفر نالو تنقريهن مكاكر أنت من ديته الدنيا من ديكار إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد
على الناس يبقى قفتر درقه ينور بحر نبار وسط نكره وتعب مالك وداو تشاقره وباتحياته يتنقاقره قفترهن جبريل تقمت ينور بحر نبار وسط سمت تعب مالك وبدهنا سلته اتعرست وتا ما يتمج تقمت رفرف الرسول ويازو الناروت رحمن تفيت حجاب قلت لما يملمنت لما يمست من يهون تلال تزيه بلت حالو ملايكوቹ يزلقوا معنا ورفرف الوصال يزوت يبنناو احمد هنا حجب هنا امام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرم شفيع الورى اللهم صل على محمد امام الحرم وقال رضواننا وكوالله يقدم ستهدوا طول سمونا يجينا على النباب جدو تزاكو قبانا بالناس ليواتو ملايكوچون قيازنا كومتو قالوا وطاين لخديجة ستو يا متو تكاسر سر لبات بسر خديجة كبرى تبالوبات فاطمة بسر زهرة تبالوبات حسن وحسين مسبطين هونوبات يا بيتو يا زوني وقوال بالبيت تزا تملسوا يزلقوا قزين سماء الدنيا يا مسراج هذا جبريل سيدنا يا حرم زمان تملس دهنا طبقچونا نبيت الله تعالى ينن نور اثار يزان نور تيزا واستغروا الله سچو ترغزون يزا امام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرم شفيع الورى اللهم صل على محمد امام الحرم نجب مريت بسقار هواء بسلم سماء بجاما ينهو الله من قدي تملسوا مطو من طافو سايبردي توسبسبونا ይሄን ያልሆነ ብለው ቢነግሯቸው አቡበክር በከር የቀረውጠናቸው ተቀበሉ ብለው ያዟቸው አህመዱ ሲዲቅ ተጠቀሙ የቀሩት ተጎዱ አስፈለሳፊል ጀሃነም ወረዱ ጌታ ያመርኩቡ በራቅት ነው ሰጋሩ ፈረሳ ደልገመላ ታወቀ ዘሩ ከመሰል ረዕድ ጩሃል ድምሩ አይኑ ደረሰበት ይረገጣል እግሩ የነበረበት ምሩቅ ነው አገሩ የሰይድ መርኩብ በራቀበት ባጣው መካቢቅ በተበህ ጅብሪል የተቆጣው ኢማም الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرم شفيع الورى اللهم صل على محمد ብሎ አለ ቢቆጣው ቡራቀም ሰይድ ሳሚሕኒ ኻሊቅ ባዘል الهام ቢጥልብኝ ጧን ተመስሎን ፊት የቆመብኝ መብላት መጠጣቴን ዕሽቁ ከለከለኝ የናፍቆቱ ጥናት ሰመመን አረገኝ አሁን ፊቱን ባያው ይብሱን ጠናብኝ አሁን የሆነ እንዲያው አንተ ሁሉ ዳኛ ነርካብ ተረግተን ከውጣብኛን አለዛም ፊትህ ለምበርከክ ልተኛ የናስየቱ የመርየም ጮኛ አንተ የሰማይ ዘማች በድር ጦረኛ የሰይድ ኢስራፊል የጅብሪል ጓደኛ ተኸለቀው ቀልበህ እንዴ ከናል تنيا إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد على وتركم وسيدي سموي بزالاي دكم واحد قبولي في عرض السحران اللي تستقوني ومتكم سشفوا لتقمطوني جبريل بلو على يوم المحشر تهلم مقرنيانا ومركب يمساته ومحمر بجانو زابون النكاوم يا دم يوجشا لقومون النكاو يبالج مدوشا بكون يكون يفعل ما يشاء مركب فتان وراكب اندشا من يامر براك يامر كرجان جليل يكون بكون مسافجا تجن ويمتاو لمصطفى بجا يدرسوا كذا في محل الاسنا سيدنا جبل كنف زرقانا ابو الوالو ادرح مرقتها جيتنا امام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد مكيوش كم مكرو ما تالي قلوات جبريل الله كنان اندي اتهدرالوات سيدي ابو بكر رفيق هنوات علي واندمون درم يادربات يانقذ يتاوق يا علي جقننت احمد الله مقدل يمتاون جفران بچاون طبقوا علي سيفرا مودد ونن مودد ونن علي تونت دوالن احمدين تهزز قبت سوقوت تكان نبروبت ان يلموت بلو واندم يسيموت تزاكو بلو على ربنا الجليل لأن جبريل لنا إسرافيل علي يهدونا بمحمد سفر ستبقوا دروا بچاون انديادر اندينا كبروا يشرين وچشر زنب اندي عرفبت انقوان للا نقر سيف الله المسرور جند الله الأكبر امام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرم شفيع الورى اللهم صل على محمد امام الحرم
ከገበያ የመጣ ጭፍራ አለይን ፈራና አስማ እንደበደባ ሴት እኮ ናትና አባትሽ ሄደ ወዴት ነው አለና አስማ አርጋ ነበር ጉትቻ ብር በጥፊ ቢመታው ጆሮዋን ኩፋር ቀደደው እንደ ሰው በመንክፉ ቀረደ ቀደር ተዛ ጉትቻዋን ረገፈ ምድርን አባቷ ሄደበት እንድትናገርን አላህ ያርገውና ለዓዛብ النار እንዴት ተናገረ በቁርአን ሰጠረ ቢሰል ሚህድ ብሎ ወቢሰል ቀራር ኢማም الحرم شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع اللهم صل على محمد إمام الحرم جب በመከዮች አለቅት በደሏት አስማን የአቡበክር ልጅን አንገፋይቱን የአይሻን እህት የወልይቱን የዑርወትን እናት የፉቃሃውን የዙበይርን ዘውጀት የሐዋርዩን ደሟን አፈሰሰው አባቷ ገገነ ያን የመታበትን አረገው ረሕማን ለዓዛብ በስተቀር ሰባት በሉትን ተዛ በረበሩት መካን ዙሪያውን አጡት ፋናቸውን የሄዱበትን ሸይጣኑ ሲናገር ከላሙን ሰሙት ሁለት መንገደኞች ወጡ ሌሊትን ቆደይዳ ደረሱ ነዓቲካ ቤተ ኢማም الحرم شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع اللهم صل على محمد إمام الحرم قديد درسون عتيكا بيت بالوسيل سمونا سراقا لمنوت تسبسبونا متو جمال كون نستحالون ቢሆን እንግዲህ ለልና ለዛማር ከለን የተቀበይ ባድራችን በማለዳ ያን ጊዜ ነገሩት መድረሱን ቁደይዳ ሱራቃ ዘለቀ ሌሊት በማለዳ ወቃላ አቡበክር ጃና ሱራቃ እኔ ስለሞት ብሻውና አንተ የሞትኩ እንደው ለካ ሊቃ በቃ አህመድም አልወት ምን ያስለቅስሃል አላህ የሆነው ሰው ማን ሲሞት አይተሃል አህመድም ተፍሲሉ ሲድቅም ሲያለቅሱ ሱራቃ ዘለቀ ፈጣናት ፈረሱ ረህማንም አለ ወህያ ወረደና መክዮች ሰደዱት ሱራቃ ሊገልህ ዑመር የለም ብለው እንዳያዞርልህ ሐምዛ የለም ብለው እንዳያስወጣልህ መክረው ሰደውታል ብቻህን ሊገልህ ይሄንን እንግዲህ ማን ያስተናግድልህ አብሽር ያ ሐቢቢ ላንተ መከርንልህ የሚጋለብህ መሬት ተያዘልህ ኢማም الحرم شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع اللهم صل على محمد ያሽ ተባልኩ ተያዝ ብላለችው መሬት ላኪን ባልተጣራ ባላላ ቤታ ቤት ይገባ ነበር ቃሩን ገባበት فقال ربنا القوي المتين እንኳን ሱራቃና ፍርዓውንም ሐማን ما علمت لكم من اله غيري ብሎ ያለውን በጅምጅማ ፈረስ ያባሩ ሙሳን እሳቱን ሊያጠፋ በኒ እስራኤልን አፉን ከፈት በየባህር القلزمን አፉን ከፈተ ቆና 12ቱን አላረኩትም ወይ ካለም ይኩን ለሌላ ደረግነው የመለኩትን ስንቱን አጠፋነው ቁጥር የሚያዝነ ዓድና ሰሙድ ሞት ካንፈርስነ ኢማም الحرم شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع اللهم صل على محمد إمام እጀብ ያረጉትን አርገው መኮች ቢያስወጡት መንገድ ወላይ ዋሻው አስጠጋውት صاحب الحمزيان እንደተናገሩ اخرجوه منها واواه الغار لقتنا وتزاملهم بقدر حمام بنقلال وعنكبوت بدر امام الحرم شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد امام الحرم شفيع اللهم صل على محمد ሲዲቅ ተቀድሞ ነው ዋሻው ገቡና ሸማውን ተልተለው ሽንቁሩን ዘጉና አንድ ሽንቁር ቀረ ሸማው አለቀና ተዛ ያንን ሽንቁር በጫማው ዘግተው ነፈኽ ይዘው ላይ ሙስጠፋ ተኝተው ተወዲያ አየቱ መጥቶ ነደፈወት እንዳይነቁ ብለው እንዳላስነሳወት እግረ ወሶበረን አንጀተወት የሰ ሙስጠፋ እኮ ኸድም ባወፈሰሰ ኢማም الحرم شفيع اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع اللهم صل على محمد إمام الحرم نجب تذكرنا من هون كبيلو تعالوا تلوديقتو بجوا بينكو أسكني سميتو يانغزي بشرو بزاو تنكموتو عندي حال صاحب في تمال اللفا بحالا ما يمتان دجو ملسارغو سدت يميوتا طومني يادر سايبلا سايتتا أني لموت على سراقا بمتا اقرون يمكتو لحية الرقطة عندي تاي جواب وقال في شاتعتك بجوا ينكو تمهون بركة عتك بلالج كبدي جنك يدج مهوناك
ወዳችሁ ቤት አንዳችለኛ ረሂብ አለላችሁ ተዘፈየል በቀር ገንዘብ እንደሌለኝ አላህ ያውቅብኛል ጌታዬ ጌታችሁ ተረባችሁ እንደው እሷን ልስጣችሁ በለዋሏ ተዕመድ ምነው አትረባን አልበለን ጠጣት ፈቃድ አድርግልን ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام ሳበችና ወስዳ በተሰጠወት በበረካቸው ወጋቷ እንዲያበሷት አኮለና ጋዲና አንጭልኝ አሏት እሰው ጋዲ አድርገው አሰዋለቧት ሶስት አኮለ ወተት አሉት አለባት ተዛ ያንን አህመድ ያለቡትን ወተት ጠጡት ሲጠግቡ የተከተሉት አለቡና ሰውም ጥቂት ቀመሱት ሶስት ጊዜ ፉታሉ እንደ መድኃኒት እዛ ነው ሕክማ ነው የተናገሩት እዛ ነው ሕክማውን የተናገሩት አሉ ሳቂል ቀውም ያኺሩሁም ሹርባ አንቺም በረካውን ፍየሊቱም ትርባ አሚን አለቸው ትፊተ ወቀርባ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل መቼም መጥገብ የለም መብላት መጠጣት ኡሉል አዝሞቹ ሙርሰሎይ ቤት እሰወተቱና ላቲካ ሰጧት እሷም ጠጣችና ደሞ ተረፋት ለባሏም ፈንታውን አኖረችለት ሲመጣ ቢጠጣ ያነኩትን ወተት በቀልቡ ላይ አላህ ኢማን ኸለቀበት ሲጋበዝ አደረ የዛለት ሌሊት ሲነጋ ቢጠይቅ ቁባ ሰፍሯል ቢሉት የሙሐመድ ጉዞ እዛ ደረሰበት ቤተሰቡን ይዞ የሰለመው ቁባ ሲሰራ መስጂድ የአቲካ ባል ነው የኡማ ማዕበዲ ተዛ ያቺ ፍየል እንደው ስታልባት ብዙ ኑራ ሞተይ በዑመር ሹመት ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد ቁባ ሰፈሩና በተቋ ምሰሶ መስጂድ ተሰራና መዲኖች አንሷሮች በአንድነት መጡና ተቁባ ተነሱ ገቡ እኮ መዲናን አልহামዱሊላህ ይድረሰው ምስጋና የሰይድ አቡበክር ዝናቸው ሲሰማ የተባሉት ሁሉ በቁርአን ሩሐማ ባደመቀ ሁሉ የአህመድን ከተማ እኔማ ደነገጥኩ ጥቃትኩን ብሰማ መንገላታቱን በዛ በጨለማ እባብም እንደፉ ንግር ውስጥ ደማ ደግም ደሳለኝ ቅሷውን በሰማ የደገሰለውን አርሐመ الرحمة الحمد لله بعدد النعمة إمام الحرمين اللهم صل على محمد اللهم صل على محمد إمام شفيع الورى اللهم صل على محمد ደግሞ መስኮቱ ወደ እስራኤል ዞረ እስቲኮን እስከረው بما تيسر بسورة سبحان እንደተናገረ በተወለዱ እኮ በ9 ወርና በ51 ዓመት አስራቢ አብዲ ሐዩ ላ የሞት ጅብሪል ላከና ወሰደው ሌሊት አስራቢ አብዲ ጀዋዱን ከሪም መርኩብ መጣለት من دار السلام مسرج ሆነ ከዛ ሙለጀም ሰይድና ጅብሪል ሆነ እኮ ኻዲም አውጥቶ ወሰደው من بيت الحرم إمام الحرم شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام የደረሱ ጊዜ في مسجد الشام ተቦራ ቆረዱ بأمر الحكيم ቦራቅም ቆመና ባለበት መቃም ጅብሪል አደረገን አዛን ተኢቃም ተዛ ጀሚዑ الأنبياء أحمدን አረጉት ኢማም ተዛቆ በኋላ فبعد السلام ናውጥቶ ወሰደው ጅብሪል በሱለም ሰመት ያሉ ጊዜ በሐዋ በጣም ሲጣራ ሰማነው ጀበሉ ቲሃም بعد ما ينقر بعرب كلام بالولو جبريل عليك السلام إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد ስትወስዳቸው የንቀርሙ ሁለቱን ኢድሪስንና ዒሳ ኢብኑ መርየምን እንዲሄዱ ቀሩ ይሄው እስካሁን ወአንተ المطوع وانت الامين አሁንም ወሰድከው ይሄው ሙስጠፋን አይመለስ እንደው ነገረን ቁርጡን ብሎ አላቸው ምን ነው ሰምታችሁት ዘቡሩ ሲያወራ አጀበ ሰምታችሁ ሲናገር ተውራቱን 12 ለውሕተነ ምልክቱ ይመለሳል ብሎ ሳይነጋ ሌሊቱ ምን ነው ሰምታችሁት ዘቡሩ ሲያወጋ ይመለሳል ብሎ ሌሊቱ ሳይነጋ አሁን የሆነ እንደው ባለህበት እርጋ በኑሩ ቀላጥም ዘለቀ ሐዋውን ጫማውን አድርጎ ሄደበት ሰማውን ተዛቆ ቢሰማይ ጫማውን ድምጥ የሰማይ መላእክት ቆመ ሊያዳምጥ ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد
عجب حواونا وطوبنور قلاتم سماون سيابقانا لو تقدم عرشك وشوق لمسير قدم ناية الكبرى وحجاب العظم رحمن ما لو عليك السلام شو من الناس دريو بسبات تقلم دهر عبدون وزمن خادم مسام بالوسيلة وطا جامهن محمدين على ورقة وعرشن يتكره الله مفراون تزاكو هرنا سير جبريل قارا يدرسوا قذين جبريل سفر على وتنقريهن مكاكر أنت من ديته دنيا من ديكار إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد على الناس يبقى قفتر درقه ينور بحر نبار وسط نكره وتعب مالك وداو تشاقره وباتحياته يتنقاقره قفترهن جبريل تقمت ينور بحر نبار وسط سمت تعب مالك ودهنا سلت تارست وتا ما يتمچ تقمت رفرف الرسول ويازون ناروت رحمن تفيت حجاب قلت لما يملمنت لما يمسط من يهون تلال تزهبلت حالو ملائكوቹ የዘለቀው ማነው ረፍረፍ الوصال ይዞት የበነነው አህመድ እንደሆነ ሐጀብ እንደሆነው ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام جب وقال رضواننا وكوالله يقدم ستهدوا طول سمونا يجنن على النبأ أبجدوا تزاكو قبانا بالناس ليواتوا ملايكوچون قياسنا قمتوا قالوا وطاين لخديجة ستوا يا متو تكاسر سر لبات بسر خديجة كبرى تبالوبات فاطمة بسر زهرة تبالوبات حسن حسين سبطين هونوبات بيتو يا زون يا قوال بالبيت تزا تملسوا يزلقوا بزين سماء الدنيا يا مسراج جبريل سيدنا يا حرم زمان تملس دهنا تبقى نبيت الله تعالى ينن نور أسار يزان نور تيزا واستقروا الله سجوا ترقصوا نزا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد إمام الحرام نجب مريت بسقار حواء بسلم سماء بجامع ينهو الله من قدي تملسوا مطو من تافو سايبردي توسبسبونا نهن ያልሆነ ብለው ቢነግሯቸው ታቡ በከር የቀረውጠናቸው ተቀበሉ ብለው ያዟቸው አህመዱ ሲዲቅ ተጠቀሙ የቀሩት ተጎዱ አስፈለሳፊልን ጀሃነም ወረዱ ጌታ መርኩቡ ብራቅት ነው ሰጋሩ ፈረሳ ደልገመል አልታወቀ ዘሩ ከመሰል الرعد ጮሃል ድምሩ አይኑ ደረሰበት ይረገጣል እግሩ የነበረበት ምሩቅ ነው አገሩ የሰይድ መርኩብ ብራቀበት ባጣው መካቢቅ በተበህ ጅብሪል የተውቆጣው ኢማም الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد بلو على بقطع براقم سيدي سامحني خالق بعزل الهام بطلبني طوعا تمثلوني في تيقوم بي مبلات متتاتين عشقو كالكالي ينافقوتو تناسم من رقاي اهون في تنبايا ويبسون تنبي اهون يوانن ديوانتي هولو ديانيا نركاب ترقتن كوتا بيان على الزام في تهلم بركك لتنيا يا ناسيتو يا مريم وچوينيا انت يا سماي زماچ بدر طورينيا يا سيد اسرافيل يا جبريل قوادينيا تخلقوا قلبه عندي كان التنيا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد على وتركم وسيدي سموي بزالاي دكم واهدي قبولي في عرض السحران اللي تستقوي ومتكن سشفوا لتقمطوي جبريل بلو على يوم المحشر تهلم مقرنيانا ومركب يمساته ومحمر بجانو زابون النكاوم يا دم يوقشا لقومون النكاو يبقى لجمد بشا بكون يكون يفعل ما يشاء مركب فتان وراكب اندشا من يامر براك يامر كرجان جليل يكون بكون مسافجا تجنو يمتاو لمصطفى بجا يدرسوا قذي في محل الاسنا سيدنا جبل كنفن زرقانا ابو الوالوات رحمر قتا جيتنا إمام الحرام شفيع الورى اللهم صل على محمد اللهم صل على محمد
መክዮች ከመክረው ማታ ሊገሉት ጅብሪል ላከናን እንዲያታድራለወት ሰይድ አቡበክር ረፊቅ ሆኖት አለይ ወንድሞን አደረ የሚያድሩበት ያን ጊዜ ታወቀ የአለይ ጀግንነት አህመድን ለመግደል የመጣውን ጭፍራን ብቻውን ጠበቀው አለዩ ሳይፈራ መወደድ ሆነን መውደዱ ሆነን አለይ ተውነት ሄዷልና አህመድን ታዘዝኩበት እሱ እኮ ተተካን ነበሩበት እኔ ልሙት ብሎ ወንድሜ ሲሞት ተዛኮ ብሎ አለ ረቡና الجليل لأن جبريل لأن إسرافيل عليين هيدونا بمحمد سفر ستبقوا دروا بچاون انديادر اندينكا بلوا يشرن يوچشر زنبن ديار فبتن كان للا نقر سيف الله المسلول جند الله الأكبر إمام الحرم شفيع ولا اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع ولا اللهم صل على محمد جبيا يمتا جفرا عليهم فرانا ناس ما اندبدبا سيتكوناتنا አባት ሸሄደ ወዴት ነው አለና አስማ አርጋ ነበርኩ ተቻብር በተፈ ቢመታው ጆሮን ኩፋር ቀደደው እንደ ሰው በመንክፉ ቀረደ ቀደረ ተዛኩት ጀዋን ረገፈም ድረና አባቷ ሄደበት እንድትናገረና አላህ ያርገውና ለዓዛብ النار እንደተናገረ በቁርአን ሰጠረ ቢሰልም ይሄድ ብሎ ወቢሰል ቀራረ ኢማም الحرم شهيد በመከዮች አለቅት በደሏት አስማን የአቡበክር ልጅን አንገፋይቱን የአይሻን እህት የወልይቱን የዑርወትን እናት የፉቀሃውን የዙበይርን ዘውጀት የሐዋርዩን ደማን አፈሰሰው አባቷ ገገነ ያን የመታበትን አረገው ረሕማን ለዓዛብ በስተቀር ሰባት በሉትን ተዛ በረበሩት መካን ዙሪያውን አጡት ፋናቸውን የሄዱበትን ሸይጣኑ ሲናገር ከላሙን ሰሙት ሁለት መንገደኞች የወጡ ሌሊትን ቆዳይዳ ደረሱ ነዓቲካ ቤተ ኢማም الحرم شفيع ولا اللهم صل على محمد اللهم صل على محمد إمام الحرم شفيع ولا اللهم صل على محمد إمام الحرم قديد درسون عتيكا بيت بلوسيل سمونا سراق لمنوت تسبسبونا متو جمالكون እንስተሃሉን ቢሆን ግድ ያለልና ለዛማር ከለን የተቀበይ ባድራጭን ወበማለዲያ ያን ጊዜ ነገሩት መድረሱን ቁደይዳ ሱራቃ ዘለቀ ሌሊት በማለዲያ ወቃላ አቡበክር ጃና ሱራቃ እኔ ስለሞት ብሻውና አንተ የሞትኩ እንደው ለካ ሊቃ በቃ አህመድም አልወት ምን ያስለቅስሃል አላህ የሆነው ሰው ማን ሲሞት አይተሃል አህመድም ተፍሲሉ ሲድቅም ሲያለቅሱ ሱራቃ ዘለቀ ፈጣናት ፈረሱ ረህማንም አለ ወህያ ወረደና መክዮ ይሰደዱት ሱራቃ ሊገልህ ዑመር የለም ብለው እንዳያዞርልህ ሐምዛ የለም ብለው እንዳያስወጣልህ መክረው ሰደውታል ብቻህን ሊገልህ ይሄንን እንግዲያ ማን ያስተናግድልህ አብሽር ያ ሐቢቢ ላንተ መከርንልህ የሚጋለብህ መሬት ተያዘልህ ኢማም